مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، ما گپ ءُ تران کنیں۔ انچو گوستگیں روچ ءَ ما دیستگ کہ بولان میڈیکل کالج ءَ دو طلبہ تنظیم کہ استاں یا گروپ آنی درمیان ءَ تصادم، چرشی سبب ءَ چیزے اسٹوڈنٹس کہ استاں آ ٹپی بوتگ اتاں۔ تو چرشی ءَ پد پولیس ءَ نودربر کہ استاں آنی منتشر کنگ ءِ واستہ آنسو گیس کارمرز کتگ ءُ پولیس ءِ کاروائی ءَ بازیں طالب علم کہ استاں، اسٹوڈنٹس ءَ دزگیر کنگ بوتگ اتاں ءُ بروری تھانہ منتقل کنگ۔ مروچی ایشی خلاف ءَ احتجاج ہم بوتا۔ ءُ چے بنیادی وجہ ایں کہ چرشی ءَ پد بولان میڈیکل کالج ءِ ہاسٹلز کہ استیں دو ہفتگانی واستہ بند کنگ بوتا۔ تو بلوچستان ءَ تعلیم ءِ حوالہ حکومتی اقدامات یکے تو نہ بوگا ایں اور دومی نیمگا تصادم ءِ چشیں ویل پیش کائی کنٹرول کنگ ءِ جاگہ ہاسٹلز کہ استیں بند کنگ باں یا کالجز ءِ وانگجاہ بند کنگ باں۔ گپ ءُ تران برجاہ ایں، مئے گوں ہمراہداری کنگا ایں بی ایس او پجار چیئرمین بوہیر صالح بلوچ صاحب، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم چیئرمین صاحب۔ وعلیکم السلام سر۔ سر، تئی باز منت وار تو وت کشت مراگش ءَ ہوار ئے۔ تو سر، انچو کہ ما گندگا ایں کہ بلوچستان ءِ یکے تعلیمی ادارہ یا مزنیں وانگجاہ کہ استیں، اودا یکے تو خدشات یا تحفظات اسٹوڈنٹس کہ استیں، وہ شکایت کناں کہ اودا فورسز موجود ایں، آنی وانگ متاثر ایں۔ و دومی نیمگا ما گندیں کہ وتی طلبہ تنظیم کہ استاں درمیان تصادم بیت تو ہاسٹلز یا وانگجاہ بند کنگ بنت۔ تو شما چے سرپد بے ایشی ءِ پشدرا چے بنیادی وجہ ایں کہ تعلیم ءِ سرا پابندی جنگ بوگا ایں یا اے وڑیں ویل پیش آگا ایں؟ سر، بچار بنیادی طور سر انچو گوشتگا کہ استیں تعلیمی ادارہ توکا مختلف اسکول آف تھاٹس آنی اسٹوڈنٹس ایگزسٹ کناں، اودا وانگ ایں، اودا زانگ ایں، اسٹوڈنٹس آنی درمیان گپ نوک نوک بیت ایں۔ بنیادی صورت ءَ باید اے وڑیں چیز ویل پیش مئیت ایں۔ بلوچ ویسے مشکل ترین حالات گوزگا ایں، بلوچستان ءِ توکا نندوکیں تمام قوم مشکل ترین دوریا گوزگا ایں۔ اور ایشی مستریں وبا مئے تعلیمی ادارہ آناں گرگا ایں اور مئے تعلیمی ادارہ آناں سرکاری سرپرستی و نیست ایں۔ و سرکار بالکل عدم توجہ وجہ کہ مئے تعلیمی نظام تباہ حالی ءِ کسے آخری حد ءَ شکار ایں۔ بلے زیکیں کہ ویل پیش اتکا، چونکہ حکمران و سرکار ذمہ داری جوڑ بیت کہ آ اے وڑیں چیزاں پرامن ہینڈل بکا اور تعلیمی ماحول ءَ را پرامن وڑیا کہ استیں بحال کرنے کردار ادا بکا۔ بلے زیکیں کہ مشکلیں حالات کہ پیش اتکگا، آ اے رنگا اے وڑا نہ اتکگا، بلے چونکہ سرکار ءِ بیہیویئر و ریسپانس کنگ و ریئیکٹ کنگ ءَ تو گندگا اتکگا کہ سرکار ءِ جند ءِ یک خواہش لوٹے بوتا کہ آ ایرا تشدد کنگ ءَ، ظلم کنگ ءَ، جبر کنگ ءَ یا پرشت و پروش کنگ ءَ اسٹوڈنٹ آنی یا تعلیمی ادارہانی یک موقع ءِ جواز فراہم بہ بیت۔ بدنصیبی ءَ بلوچستان ءِ حالات و صورتحال و بلوچستان ءِ تاریخی پس منظر است انت۔ تو سرکار ءَ ایشی ءَ را کہ استیں وتی حق ءَ استعمال کنگ ءِ کوشش کتا و زیت کہ سرکار ءِ رویہ و تشدد کنگ ءِ بوتگاں، منا نہ لگی یا اسٹوڈنٹ آناں یا عام اسٹوڈنٹ ءَ را کہ آ ہچ آفیسر نہ بوتگ، منسلک نہ بوتگ، آ بھی جتا پروشتگ دور داتگاں۔ رہگوزیں اسٹوڈنٹ کہ بی ایم سی علاقہ کہ گوستگ آہاں بھی جتا، بلکہ تھنا ہاسٹلز آنی توکا شتا ہما اسٹوڈنٹ کہ آ بی ایم سی اسٹوڈنٹ نہ، بلوچستان یونیورسٹی اسٹوڈنٹ آہاں بھی چست کتگ و جتگ و بند کتگ۔ اور یہ گندگا پیداک نہیں کہ آئی مسئلہ بلوچستان ءِ بی ایم سی ہاسٹل ایشو ہے۔ بیہیویئر ءَ گندگا پیداک کہ سرکار ءِ مسئلہ گوں بلوچ اسٹوڈنٹ ایں، گوں بلوچ ءِ زاتا ایں، گوں بلوچ نودربر ایں۔ سرکار ءِ کریک ڈاؤن بالکل کستیں امن و امان ءِ حوالہ نہ ایں۔ بی ایم سی ءِ سرکار ءِ کریک ڈاؤن وتی کستیں تشددانہ رویہ ءِ پیش دارگ ءَ کہ من یک ریاستے اوں، من ظلم کنگ زانی، من جبر کنگ زانی اور منی واسطہ بلوچ طلبہ قابل قبول نہ ایں۔ لفظ بلوچ اگر آ طالب علمی بھی قابل قبول نہ ایں، آ سیاسی جہدکار بھی قابل قبول نہ ایں۔ منارا باز افسوس بھی، من ایر جناں سرکار ءِ رویہ ءَ را، عمل ءَ را۔ سرکار ءَ اے کرد ادا کنگی نہ بوت کہ گوستگیں 24 گھنٹے سرکار اے کردار ادا کنگ ءَ انت۔ مرچیگیں صورتحال اش انت کہ تو شپ ءِ 12 بجہ اسٹوڈنٹ آناں جنئے، پروشئے، دور دیئے، ہاسٹلز آناں کنئے بند۔ اے ہاسٹلز آنی توکا ما نشتگاں کہ آؤٹ سائیڈ براں۔ اے ڈنا کہ شپ ءِ 12 بجہ کوئٹہ ءَ تو میل ہاسٹل ءَ کنئے بند، فیمیلز آناں تو جنئے، فیمیلز ہاسٹل آناں کنئے بند۔ تئی کردار چی انت؟ سرکار ءِ کردار چی انت؟ سرکار کجا اسٹینڈ کنگ ءَ انت؟ سرکار چہ درساں ردتریں، سرکار چہ درساں خرابتریں۔ سرکار ءِ بیہیویئر چہ ما ہمے محسوس کنگا، سرکار ءِ لوٹ ہمیش انت کہ ادارہ انت کو تصادم بہ بی و آئی ءَ را جواز فراہم بہ بیت و بدنصیبی ءَ ما اے وڑیں ماحول ءِ پیدا کنگا سرکار ءِ واستہ گیشتر کارآمد ثابت بوتگ۔ تو چیئرمین صاحب، دومی نیمگا ما گندیں کہ ملک ءِ اے دگہ تعلیمی ادارہ کراچی، لاہور، اسلام آباد، اود ہم طلبہ تنظیم کہ استاں آن درمیان کسانیں چپکلش بی یا آن درمیان تصادم بی تو اودا پولیس ءِ مداخلت آ وڑا نہ انت، چونکہ گوستگیں روچا بی ایم سی ءَ بوتاں، چونکہ آنی سرا لٹ و کٹ کنگ بوتا، اسٹوڈنٹ زخمی کنگ بوتگاں۔ بنیادی طور ءَ شما بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن کہ استیں، آئی ءِ چیئرمین ءِ سروک ئے، تو شما چے حکمت عملی اختیار کتا؟ بلوچ اسٹوڈنٹس یا پشتون اسٹوڈنٹس کہ استاں، آ چے وڑا تپاک بہ باں یا حکومت ءِ اے رویہ ایں، پولیس ءِ اے رویہ ایں، ایشی حوالہ شما چے حکمت عملی جوڑ کتا یا شما چے کنے آؤکیں روچاں؟ بچے سر، مئے یک مسلسل کانٹیکٹ ٹیم ءَ وتی سینئر سنگتانی ذمہ داری داتا، مئے کانٹیکٹ ٹیم مسئلہ اتکو چلیں، و زی بھی ما کوشش کتا ثالثی کردار ادا کنگے۔ اسٹل مئے کوشش جاری ایں۔ مئے آرگنائزیشن یک کلیئر کٹ پوزیشن ہے کہ بلوچستان ءِ تعلیمی ادارہ توکا پرامن سیاسی و تعلیمی ماحول ءِ قیام کنگ ءَ یقینی بنائینگ بہ بی۔ مئے لوٹ ایں بلوچستان ءِ تمامیں طلبہ تنظیمانی گوما کہ یک سائیڈ یا ریاست ءِ، حکومت ءِ، حکمران ءِ وتی منشا ایں کہ مئے تعلیمی ادارہ تباہ بہ باں، مئے تعلیمی ادارہ زبولی شکار بہ باں، آہاں انچیں جواز پرین بہ بیت کہ آ وتی ایجنڈا ءَ اے ادارہانی تعلیمی ہما عمل ءِ کلل کنگ ءِ واستہ تکمیل ءَ برت کناں۔ اور مئے کوشش ہمیش ایں بلوچستان ءِ طلبہ تنظیمانی گوما رابطہ سازی عمل مئے جاری ایں، ما وتی کوشش کردے ادا کنگا کہ جلد از جلد اے وڑیں عملانی روک تھام کنگ بہ بی، بلکہ ما دیما یک حکمت عملی بہ بنائیناں۔ بلوچستان ءِ توکا تمام طلبہ تنظیم یا تعلیمی ادارہانی توکا پرامن تعلیمی ماحول ءِ کردار ادا کنگ ءِ واستہ وتی یک کردے ادا کنگ۔ تو جی، چیئرمین صاحب، چونکہ گوستگیں روچ ءَ وھدے کہ اسٹوڈنٹ تشدد کنگ بوتا، گرفتار کنگ بوتگاں، تو بازیں بلوچ اسٹوڈنٹس کہ استاں، آ گوشتگ کہ پولیس کہ استیں، آئی چیزے بااثریں اسٹوڈنٹس کہ استاں، آنی پشت پناہی ایں، تو پمیشکا مئے سرا ظلم کنگ بوتا۔ آیا پولیس ءَ کہ چہ استیں چیزے بااثریں اسٹوڈنٹس کہ استاں یا آرگنائزیشن کہ استاں، آنی پشت پناہی گون ایں؟ شما یا حوالہ چیزے انفارمیشن شمئے کرا استیں؟ بچہ سر، من ترا یک کلیئر کٹ گوشی نا۔ جی۔ یسٹرڈے زیکیں روچا پولیس ءِ کہ بیہیویئر نا، پولیس ءِ کریک ڈاؤن ایں، پولیس ءِ تشدد ایں، آ یک جاگہ یا مارا بذات خود اے گندگا پیداک نہ ایں کہ پولیس یا ریاستی و آئی ءَ اسٹوڈنٹ ءَ را ایز اے ہیومن ٹریٹ کتا، انسان ٹریٹ کتا، وتی کہ استیں، وتی ایز اے اسٹیٹ ءِ کہ استیں یک منوکیں اسٹوڈنٹ ٹریٹ کتا، وتی کہ استیں فنڈامنٹل رائٹس انی خیال داشتا۔ زی پولیس ءِ کہ بیہیویئر سر نا، آ ایکسٹریملی، من تو گوشت کنے کہ آئی ہمچو مذمت کنے، آ افسوسناکیں عملے بوتا زی پولیس ءِ کتا۔ اسٹل پولیس ءِ بیہیویئر سما، پولیس ءَ سر زی وتی تشدد ءِ ہما شکل پیش داشتا، چو لگتا ہے کہ پاکستان ءِ فوج گوں ہندوستانی کسی دشمنے ءَ دیم پہ دیمے، نہ گوشے کسی آ بلوچ طالب علم ءَ گوں دیم پہ دیمے۔ زی پولیس ءِ رویہ، حکومت ءِ رویہ، حکومتی بیہیویئر ما یک جاگہ ءَ چیز ءَ را شو نہ کتا کہ ذمہ داراں اور آ چیز ءَ حل کنگ لوٹاں، بلکہ آہاں بائی چانس، چانس رستا وتی نفرت ءِ اظہار کنگ ءِ، اور آئی ءَ بلوچ ءِ سرا، اود ءِ طالب علمانی سرا یا نودربرانی سرا وتی نفرت ءَ را ہما حد ءَ اظہار کتا اور کتا۔ نہ صرف سر زی پولیس ءَ، من تو کہ ترا گوشتا، نہ صرف پولیس ءَ، صرف بی ایم سی ءِ توکا اسٹوڈنٹ آناں گتا جتا۔ زی کہ استیں ارد گرد ءِ تمامیں علاقہ ءِ گوزوکیں اسٹوڈنٹ آناں، نوجوان آناں، آ انڈر ایج بوتگاں، 18، 19، 20، 20 پلس کے بوتگاں، آ پولیس ءَ جتا، پولیس ءَ، آ بلوچی بوتا، پولیس ءَ جتا۔ پولیس ءَ گپتا، پولیس ءَ ٹپتا، پولیس ءَ برتا۔ آئی ہاسٹلز، آؤٹ سائیڈ ہاسٹلز چھاپہ جتگاں۔ تئی ایشو بوتا بی ایم سی ءِ توکا، تو گوشگا ایشو طلبہ تنظیم ءِ درمیان ءَ، تو عام اسٹوڈنٹ ءَ چت۔ تو ڈنے رکو اسٹوڈنٹ ءَ گوزوک ءَ چت۔ تو کسی ہاسٹلز آنی توکا، پرائیویٹ ہاسٹلز آنی توکا چاشتگ گونڈو، اسکول گونڈو جتگاں۔ تو اے عمل ءَ چو ظاہر ہے کہ تئی مسئلہ کسے بدنیتی بنیاد ءَ، تو فورس بدنیتی مظاہرہ کنگ ءَ۔ تو بالکل کسے ایز اے ریاست، ذمہ دار ریاستی کرد ادا کنگ ءَ، تئی وت درست مانے۔ اسپیشلی تئی بیہیویئر من سرپد بی صرف اور صرف نفرت ءِ اظہار ءَ تو کنگ ءَ، تو وتی زوراکی ءَ پیش دارگ لوٹگ ءَ، تو وتی زوراوری ءَ پیش دارگ لوٹگ ءَ۔ بلے تئی پروگرام ءِ توسط ءَ ما یک چیزے واضح کنگ گوشگ لوٹاں۔ جی۔ ما بالکل اے عمل ءِ شدید ترین الفاظ ءَ پولیس ءِ مذمت ءَ کناں، نااہل کرپٹیں حکمران حکومت ءِ مذمت ءَ کناں، سرفرازی حکومت ءِ اے رویہ کہ اسٹوڈنٹ ءَ گوں واستہ اے بالکل سرفراز بلوچ ءِ خلاف ءَ وتی نفرت ءِ آخری اظہار ءَ کنگ ءَ۔ من سرپد بیں کہ تو نندوک ءَ کجا موجود بوتگ ئے، تئی سپرویژن ءَ تئی پولیس ءَ بلوچ اسٹوڈنٹ ءِ سر کریک ڈاؤن کتا، تو تشدد ءِ آخری سرا پار کتا، چی تو ثابت کنگ لوٹتا؟ یکے تو ہرچ فورم ءَ تو نندے، تو گپ کنے، تو تئی عمل ءَ چہ بھی انچو لگگا ایں کہ تو انچی کسیں بلوچ کس نیریٹیو ءَ گوستگے، ترا را بلوچ ءِ کسی جنگ پروش ءِ ذمہ داری ءَ بوتا۔ بلے ما پرامن مردماں، ما بالکل اشر داراں، ما اگر پارلیمنٹ ءِ تہا ما پولیٹیکل پارٹی ءَ گوں ایگزسٹ کنگا، نیشنل پارٹی ءَ گوں وتی قیادت ءَ گوں بھی گپ کتا کہ ایشی ءَ را برزی فورم ءَ بھی چست بکنے مسئلہ ءَ را، بالکل آئی اتھارٹیز ءَ گپ کنگ بہ بی۔ اے واسطہ 100 پلس اسٹوڈنٹس بند انت تھانہ ءِ توکا۔ آہانی گناہ چی تو آناں گتا بند کتا، ہر چیز را دستا کپتا تو چست کتا برتا تھانہ بند کتا۔ پروگرام ءِ تو مئے مطالبہ ایں کہ تمامیں اسٹوڈنٹ آناں جلد از جلد ریلیز کنگ بہ بیتیں۔ اگر مئے اسٹوڈنٹ آناں کہ استیں ریلیز کنگ نہ بو، ما تمامیں قوم پرستیں، قوم دوستیں، وطن دوستیں اور شعور یافتیں طلبہ تنظیم، پولیٹیکل پارٹی، سول سوسائٹی ءَ گوں یکجاہ باں۔ ما بالکل اشی خلاف ءَ کسے شعوری، جمہوری انداز ءَ یک تحریک شروع کناں کہ بھئی ما ادا لاوارث نیاں، ما ادا نہ کپتگیں تو ہمے مخلوق ءَ را گرے لٹ ءُ کٹ کن، اسٹوڈنٹ ءَ برے دارے۔ ما بالکل سر ایشی ءَ را پولیٹیکلی ریزسٹ کناں، ما وتی موقف ءَ گوں دیما کاں، ما 24 گھنٹے الٹیمیٹم دیاں حکومت ءَ را، پولیس ءَ را۔ اگر آئی اسٹوڈنٹ ءَ ریلیز نہ کو اور ہاسٹل ءِ توکا زبردستی لٹ ءُ کٹ کتی اسٹوڈنٹ آنا نہ کت اور ہمے ہاسٹل آنا کہ جبری صورت ءَ بند کت آئی وتا آنا پچ نہ کو۔ آئی حوالہ بالکل ما وتی حکمت عملی اعلان کناں۔ ما بالکل اے سرکار ءَ را، پولیس ءَ را اے وڑ ءَ نیلاں کہ آ تعلیمی ادارہ انت کتے وتی بدمعاشی ءَ بکت، منمانی ءَ بکن۔ ٹھیک ہے۔ باز باز منت وار چیئرمین صاحب، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ من چاروکاں بورس صالح بلوچ صاحب، چیئرمین بی ایس او پجار، آئی گوشگ ہمیش کہ پولیس ءِ رویہ ءِ سبب ءَ اے ویل کہ ہستیں گیش مزن بوتاں، چونکہ معمولی تکرار یا تصادمی اسٹوڈنٹسانی درمیان ءَ بوتہ تو گوستگیں روچ اسٹوڈنٹس ہم گوشتاں، چونکہ چیئرمین صاحب گوشگا کہ اے کسانیں جنگ کہ ہستیں، پولیس ءَ آئی ءَ گیش کتا و غیر ضروری طور ءَ کہ ہستیں طاقت استعمال کتا و چرشی سبب ءَ بازیں نودربرے ٹپی و بازینے کہ ہستیں گرفتار کنگ بوتا۔ تو پولیس ءِ اے رویہ و دومی نیمگا کالج ءِ ہاسٹلز کہ ہستیں بند کنگ ءِ، کالج ءِ وانگ و زانگ ءِ عمل ءَ دارگ ہم اے یک وانگ و زانگ ءِ سرا بلوچستان ءَ یک قدغنی انچو کہ مروچی ہم بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن کہ ہستاں، اسٹوڈنٹس کہ ہستاں، آ ہاسٹل ءِ بندش ءِ خلاف ءَ، اسٹوڈنٹس کہ ہستاں، آنی گرفتاری ءِ خلاف ءَ کوئٹہ ءَ احتجاج کتا۔ گوں ہمے دانکاں مراگش ءِ وھد پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔